واشوف الجيل وضعه محزن من باطل الاصحاب فايق حاله، رغم الجمايل دمروا او نسوا والكل قالوا صحبته بطاله. حتى الذي قال انفتح بي وركن في وقتها سكر رقم جواله، وذي وعد وقت الرخاء وتحسن وقت الله قد ما قاله. والفصل شفته في البلا متمكن، الكل جنبه لجل كثر امواله، هذا يقول اشتد فيني وامن، وهذا يصدق بالنفاق اقواله. يا للاسف شفت الردي يتسلطن والجيد ما حد تسال عن حاله، الجيد عايش عيشته من دين ضايق وزادت الحياه قاله. من بعد ما كان عليهم معلن في وقتها نادى وما حد قاله، في وقت ضيقه والظلام المزمن الكل غاوي من كل امواله. حتى صديقه في وعد ما يطعن قد خان واليوم نعرف مواله. بوصيك انا يا صاحبي وتذكر واحذر تخاوي من كثر زماله، مو تصدق مفصلي او تأمن واحذر من صحبته بطاله. فالوقت هذا صحبته ما توقف، اصحاب عاشت بين قيله وقاله، البعض منهم للقرار والبعض منهم بالنفق شغاله. هذا نصيحة لها المثقل من اسم شاعر صحبة الشيالة، لا تصحب الا جيت قوله مثمن، لا صحبة ما تشوف قباله، رجال شامخ بالوفاء متحصن بالعز عايش رغم كل.